Hi there, I and my buddy Joe English are sending our regards. Today we will do a general English test for third year secondary English. Let's share the screen and do that together. We start with test number 8 from the Outbooks booklet. And the first question, he gained experience while working on a project with foreign engineers. Valuable. So he gained valuable experience. يعني خبرة كبيرة أو خبرة قيمتها كبيرة valuable قيمة يعني while working with the project لما كان شغال في مشروع مع foreign engineers يعني مهندسين again يبقى valuable قيمة أو ذات قيمة عالية بالإجابة الصحيحة. طيب number two, it leaves a good impression to wear for an interview. يبقى to wear a appropriately بيسيب انطباع جيد لو انت لبست لبس مناسب appropriately for an interview وانت بتعمل مقابلة شخصية يبقى C appropriately الإجابة الصحيحة. طيب number three بيقول the manager's speech left a powerful on the employees يبقى خطاب أو حديث المدير ساب انطباع قوي عايز يقول يبقى impact powerful impact اللي هي دي زي كلمة impression كده فكلمة impact هنا معناها انطباع powerful impact انطباع قوي يبقى دي الإجابة الصحيحة. طيب number four بيقول he found his lost key in the sand of the beach وجد المفتاح بتاعه ماله buried in the sand يعني مدفون تحت الرمال على الشاطئ يبقى buried بالإجابة الصحيحة. طيب ننتقل لسؤال number five بيقول at work time you must on your responsibilities يبقى في أثناء وقت العمل you must focus on يجب أنك أنت تركز على your responsibilities مسؤولياتك يبقى focus A هي الإجابة الصحيحة. طيب number six بيقول my brother won the first prize in the writing competition he wants to be a great author يبقى إيه الإجابة الصحيحة أخي فاز بالجائزة الأولى في مسابقة الكتابة هو عايز يكون مؤلف مشهور أو عظيم يبقى author هي الإجابة الصحيحة معناها مؤلف أو كاتب يبقى A. طيب سؤال number 7 بيقول your help in the project is highly I am grateful for you يبقى is highly A, appreciated اللي هي D يبقى عايز يقول مساعدتك في هذا المشروع هي مقدرة جدا يبقى highly appreciated مبنية للمجهول اللي يعني التركيبة عشان التركيبة passive يبقى التصريف الثالث appreciated يبقى دي الإجابة الصحيحة. طيب number 8 بيقول to succeed in your life you must an achievable goal عشان تنجح في حياتك عايز يقول لازم تحدد هدف يمكن تحقيقه يبقى set you must set an achievable goal يبقى A set هي الإجابة الصحيحة. طيب number 9 We couldn't go to the beach because it was raining heavily. يبقى أنا بختار الـ heavily اللي هي الأدفرب عشان بتوصف عملية نزول المطر إنه كان بشدة. يبقى heavily is an adverb جاء عشان توصف الفعل اللي هو raining heavily. يبقى A الإجابة الصحيحة. طيب سؤال number 10 بيقول She from the symptoms of coronavirus for the last 5 days. يبقى she has been suffering احنا عارفين ان for وبعدها مدة زمنية ديت بتبقى علامة من علامات الزمن التام وممكن يبقى مضارع تام مضارع تام مستمر يبقى has been suffering يبقى كانت تعاني من symptoms او اعراض مرض كورونا فيروس لمدة الخمسة ايام السابقة يبقى has been suffering C. طيب سؤال نمبر 11 بيقول the new station by the prime minister next week يبقى will be open سوف يتم افتتاحها طبعا next week علامة من علامات المستقبل وهي مبنية للمجهول يبقى will زائد be زائد ال PP اللي هو ال past participle will be opened هي الإجابة الصحيحة اللي هي D. ننتقل للسؤال number 12 بيقول of the students were absent yesterday there wasn't an empty chair for the new students. يبقى none of the students were absent. ما كانش فيه ولا واحد من الطلبة غايب بالأمس فما كانش فيه
كرسي فاضي للطالب الجديد. يبقى نون A هي الإجابة الصحيحة. طيب نمبر 13 بيقول سارة brother won the writing competition is my best friend. عايز أقول سارة اللي أخوها فاز بمسابقة الكتابة هي أفضل صديقة لي، واحدة بتقول يعني. فإذا هوز هنا أداة أو ضمير وصل وضمير ملكية في ذات الوقت، هي الإجابة الصحيحة A. whose brother هي relative pronoun and possessive pronoun at the same time. يبقى A الإجابة الصحيحة. طيب 14 بيقول teachers encourage the students in their class activities يبقى to participate، يشجعهم على ان هم يشاركوا. يبقى اذا encourage دايما بيجي بعدها to بعدين الفعل، encourage the students to participate اللي هي B. طيب number 15 بيقول when will you be here she asked، هتكون امتى موجود. she asked me when I would be there. يبقى الجملة الثانية تحويل بقى من مباشر لغير مباشر. طبعا في التحويل من الديريكت للانديريكت بعمل حاجتين أساسيين. I shift the tenses one step to the back. مضارع أخليها ماضي، الماضي أخليها ماضي تام. وبعدين الحاجة زي مستقبل will أخليها would. وبعدين الضمائر تتحول برضو وفقا للآية الجملة يعني. فإذا بناء على هذا الكلام يبقى when I would be there. يبقى I would طبعا كان أصلها will you يبقى I would. will تتحول ل would و you تتحول إلى I. يبقى C الإجابة الصحيحة. طيب نشوف السؤال number 16. when we were young we play football in the street. يبقى we would play football in the street. okay يعني زي used to كده، لما كنا صغيرين we would play in the street معناها we used to play football in the street. okay يبقى سي، ما ينفعش اقول used to بس عشان في الماضي. we were used to ما ينفعش الا لو جبت بعدها verb في اي ان جي، وبالتالي افضل حاجه هنا هي سي. طيب number 17 بيقول which can be used in the blanks. البلانكس بقى هنشوفها دلوقتي. Jim lives in Australia, his brother lives in England. يبقى هنستخدم ايه؟ semicolon. semicolon يبقى ايه؟ B. اوكي دول جملتين كاملتين يعني independent clauses، ومفيش عندي رابط، وفي الحالة ديت يبقى يفضل استخدم semicolon. هي زيها زي البيريد بالظبط. اوكي يس يبقى أقول Jim lives in Australia, his brother lives in England. جملتين independent clauses I see، وبالتالي بفصل بينهم باستخدام semicolon. طيب 18 بيقول which can be used in the blanks. I haven't seen Carol today, said Tom. quotation marks طبعا. ديت الحاجة اللي هي الكلام المباشر بتاع توم، يبقى I haven't seen Carol today، حط الكلام ده ما بين quotation marks. طيب number 19 بيقول what is a descriptive paragraph. فقرة وصفية يعني هي عبارة عن ايه؟ text describing a person, animal, place, thing، حاجة بتوصف حيوان، نبات، جماد إلى آخره. يبقى إذا A هي الإجابة الصحيحة. المقالة الوصفية أو الباراجراف الوصفي هو بتاعه اللي هو إيه؟ A.